اگر سخت سردی آئے ہندر آب آئے پتہ گھنچ ضرورت کی پن پان تراؤن ہلاکت اندر کی پن پان تراؤن مشکلات اندر اگر نہ گرم آب ایویلیبل آئے تیمم کر یہ وند کال کن دین آدابن اندر ہندر آب سوزو کرن ضروری کے اسلام یہ رعایت دسمت اگر نہیں تھی ہندر آب سران کری یا وضوس مز دقت باسے تر لگ کرو تیمم تو پڑھو نماز حتا نادان مولی صبح ییچ انسانس یت کام مز ییچ محنت لگی تیچ تمی کامی ہن پھل وچھن انسان ون کیا دب یہ کر ون بیان دپ کیا چھو پرواہ اگر ون تھی دقت گھس نماز پڑھنس من تہ کرو بسترس من آرام کیا چھو پرواہ یہاں دِوان سین بزرگ کمی آوش کرن اوسو ہے تمن کم سائی گیزر تہ حمام اس مولی صوبہ لوگ بیان کرن اگر تھی تر باسی سا تیل تیمم یل امس خطر باسی پنہ جان گھن سا تیل تیمم یل امس دود تکلیف آس دپہ اگر بہ تانس آب تراو تو مے بڑ دود مے بڑ تکلیف تیل علماء دِوان حکم کہ ژٕ کر سا تیمم اتھے کن کیا ہندر آب چی تو تر لگی تو کر تیمم یہ آسانی دینس اندر یہ سمجھن دین یوت آسان کے